سیکیورٹی نا عملہ اج وی موجود، اور بیرل پر علیحدہ بندے بیٹھے ہن اور اندر ٹاپ اپر علیحدہ بیٹھے ہن۔ اور اس سائیڈ اپر سامنے گیٹ ہے جیہڑا، او وی بند ہے۔ ادھر بالکل جیہڑا نا، جس کی آخنے نا کالی نیری ہے، او نیری پئی ہوئی ہے اس سائیڈ پر۔ اے دیکھو۔ ویلکم اگین جناب، تساں کی لے کے جائی رہے ہیں تساں کی اپنے پروجیکٹ پر۔ اور جس طرح کہ تساں کی پتہ کہ ٹاپ پر کیا کم ہوئی رہیا ہے، اور روڈز نا کم انشاءاللہ صورتحال جیسی کچھ بہتر ہوئے نا، جس طرح کہ کل بھی میں دسیا سی، تے پھر انشاءاللہ روڈ نا کم جو ہے نا، وہ بھی کنٹینیو ہو جاسی۔ کیونکہ کوئی بھی مٹیریل جڑا نا، وہ نہیں آئی رہیا۔ گزشتہ دناں چ انہاں نا اپنا بڑا ٹریلا جڑا نا، وہ منگلا آیا ہوا ہے، تقریباً 2 دن کھلتا رہیا، اتھوں واپس آ گیا، نہیں انٹر ہون دیتا سی۔ پتہ ہی ہے کہ کافی زیادہ جڑی اوور آل صورتحال بنتی ہوئی ہے، تساں بہتر سمجھنے ہو۔ اس وجہ تو ہن مزید جڑا اتھا سامان وغیرہ چاہینا سی نا، وہ اتھا نہیں پہنچی رہیا۔ ہن جیسے حالات نارمل روٹین ہوسی، تے پھر اتھا مٹیریل وغیرہ اور ساری صورتحال، ساری مشینری جڑی ہے اتھا ایسی، تے پھر ادھر انشاءاللہ کم سٹارٹ ہوسی۔ موسم اج نا ابر آلود ہے، ہوا بہت تیز چلی رہی ہے۔ اگے میں یہ سوچی رہیا کہ ڈرون شاٹ اج نہیں بنن لگے کیونکہ ہوا کافی زیادہ تیز ہے اور تکن لگے ہو۔ کسے ویلے بھی نا کنیاں لئی سکنیاں، بدل صحیح بنتے ہوئے تکو۔ بہرحال کوشش کر رہے ہیں کہ تساں کی لے کے جلاں ٹاپ اپر اور تساں دسنے ہیں کہ ایکسپینشن جوائنٹس جڑے انہاں نے اپر کیا کم ہوئی رہیا ہے، کیونکہ اجے پرانے جڑے جوائنٹ نا انہاں کی انتظار کری رہے ہیں پکنے نا، پھر انہاں کی مکمل کرسن انہاں نے اسے۔ جس طرح کہ تساں پتہ ہے کہ ایک پورا لگیا ہوا ہے اور دو ہاف لگے ہوئے ہیں۔ اور دو جڑے ہاف لگے نا، انہاں نے ہاف مکمل کرسن، پھر ترے مکمل ہوئی جاسن۔ اس تو علاوہ باقی جڑی ہے نا کٹنگ جڑی ہے، او کنٹینیو ہے۔ انہاں کی ریڈی کری رہے ہیں، صفائی وغیرہ کری کے پھر انشاءاللہ انہاں نی اگوں فٹنگ جڑی ہے نا، او بھی کنٹینیو ہوسی۔ ولاگ ماڑا دل ہے اتھوں سٹارٹ کری لواں، تے پھر تساں کی اگے لئی کے جلنے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ ڈیٹ ہے اج 19 جون 2026 اور دن ہے جمعے نا۔ ماڑی طرفوں تساں ساریاں کی جمعہ مبارک۔ اپنیاں دعاواں وچ مکی لازمی یاد رکھے۔ شیئر کرساں اج نی تازہ ترین اپڈیٹ اپنے پروجیکٹ نی۔ رستے نے ویو اگے تساں تکے اور اس تو اگے ہن جاساں انٹرنس اپر اور پھر کوشش ہے کہ اج ٹاپ اپر تساں ساری صورتحال دساں کہ کیا کچھ کم ہوئی رہیا ہوا ہے، کیونکہ ہوا جڑی ہے نا کافی تیز ہے، موسم بھی خراب ہویا ہوا ہے، ابر آلود ہے اور کسے ٹائم بھی بارش لئی سکنی ہے۔ اس وجہ تو ہوئی سکنا کہ ڈرون جو ہے نا وہ نہ فلائی ہوئی سکے۔ تے باقی ہے کہ کمے نی تساں صورتحال تے ساری پتہ ہی ہے کہ ایکسپینشن جوائنٹ جیہڑے نے انہاں نی فٹنگ کنٹینیو ہے، روڈز نا کم انشاءاللہ بہت جلد شروع ہوئی جاسی، جیسے کہ صورتحال بہتر ہوئی۔ باقی اچھو ہن جلنے آں تساں کی لئی کے ٹاپ آلی سائیڈ اپر اور تساں کی دسنے آں کہ انٹرنس اپر اس لے کیا صورتحال ہے، بالکل جناب سیکیورٹی نی، اور اس تو بعد جناب تساں نال کمے نی ساری صورتحال وی شیئر کرنے آں۔ چینل پر نویں ہو تے چینل کی لازمی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی پریس کر چھوڑو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ وچ۔ جی جناب، کل ایک دوستاں نا میسج آیا سی، انہاں آخیا جی کہ جیہڑا پہلے ٹائم دتے سی 14 اگست، اس نے وچ ہی مکمل ہوسی۔ تے جناب، اجے کوئی اس طرح ٹائم فریم نہیں ہے، کیونکہ اس نی جیہڑی ایکچوئل ڈیٹ ہے نا، او تے تساں کی پتہ ہی ہے، 2027 ہے، مارچ۔ تے لہٰذا فی الحال تک کوئی جیہڑی صورتحال چلن لگی وی ہے نا، اس طرح نی کوئی ایسی گل نہیں ہے کہ اس نی فکس ڈیٹ جیہڑی ہے فلانی ہے، تے اس ڈیٹ کی جیہڑا نا اس نی اوپننگ ہوسی۔ ایہہ جی فی الحال کوئی اپڈیٹ نہیں ہے۔ نہ تکنے پیو بیرل پر تکو کتنے بندے بیٹھے ہیں، ایہہ تکو۔ اور سامنے سیکیورٹی آلے وی بیٹھے ہیں۔ جی ویورز، تکن لگے ہو کہ سیکیورٹی نا عملہ اج وی موجود اور بیرل پر علیحدہ بندے بیٹھے ہیں اور اندر ٹاپ اپر علیحدہ بیٹھے ہیں۔ اور اس سائیڈ اپر سامنے گیٹ ہے جیہڑا، او وی بند ہے۔ بارش نی صورتحال تکی ہے، ادھر بالکل جیہڑا نا، جس کی آخنے نا کالی نیری ہے، او نیری پئی ہوئی ہے اس سائیڈ پر۔ ایہہ دیکھو۔ بدل گجنے نی آوازاں وی آئی رہیاں۔ تکنے ہن کتنی دیر بعد بارش لینا سٹارٹ ہوسی۔ بیرل پر وی نوٹس لایا نے لکھ کے، اور اس جگہ پر وی نوٹس لایا۔ ویسے اتھے تک بندے تاں اچھنے کونی، لیکن نوٹس اس گیٹا پر وی لگی ہویا ہے۔ ایہہ دیکھو۔ جی جناب، ایہہ ساری صورتحال تساں تکی ہے، انٹرنس نی اور گیٹ نی۔ اور اچھا، ہن جلنے آں اندر تے تساں کی دسنے آں کہ جناب اج ٹاپ اپر کیا اپڈیٹ ہے۔ جی جناب، فائنلی پہنچی آیا ہاں بالکل ٹاپ اپر، اور سامنے تساں تکن لگے ہو کہ مشین جیہڑی ہے نا، او کنٹینیو ہے اور کٹنگ ہوئی رہی ہے اسفالٹ نی۔ ہوا جیہڑی ہے نا، بہت زیادہ تیز ہے اس ویلے، اور ڈرون فلائی نہیں سی ہوئی سکنا، اس وجہ تو جناب اج تساں کی کلوز نا ویو دسن لگے ہاں۔ ایکسپینشن جوائنٹس لانے نا کم جیہڑا ہے، او کنٹینیو ہے، اور جس طرح کہ تساں کی ساری ڈیٹیل دسی ہے کہ اجے تک ایک جوائنٹ جیہڑا نا پہلا لگا سی، او کمپلیٹ لگا، اور دوسرا اور تیسرا جیہڑا جوائنٹ ہے نا، او ہاف ہاف لائن، اور اس تو بعد اجے ویٹ کری رہے ہیں، لیکن نویں جیہڑے ایکسپینشن جوائنٹ ہے نا، انہاں نی کٹائی نا کم کنٹینیو ہے، اور سامنے تساں تکن لگے ہو کہ مشین چلن لگی ہے، اور اسفالٹ نی کٹنگ جیہڑی ہے نا، او کنٹینیو ہے اس ویلے۔ اور اتھا میں تھینک یو بولنا چاہنا وا جناب ذاکر ظفر نا۔ بالکل جناب، کل ملاقات ہوئی سی ذاکر ظفر نال، میرپور نال انہاں نا تعلق ہے، ماڑے بڑے کیوٹ جے یوٹیوب فیملی ممبر ہیں، تے انہاں نی طرفوں سارے یوٹیوب فیملی ممبراں کی سلام۔ اسفالٹ نی کٹنگ نا سب تو پہلا پروسیس ہے نا، او اس نی کٹنگ ہونی ہے۔ سب تو پہلے اس نے پر نشان لایا جانا ہے، اور پھر اس نی کٹنگ ہونی ہے، اور کٹنگ تو بعد پھر اسفالٹ جیہڑی ہے نا، اس کی تو کڈسن باہر، اور پھر اس نی بیس وچ تساں کی پتہ ہے نا کہ کنکریٹ جیہڑی ہے نا، او وی پئی وی ہے، اور کنکریٹ تو پھر بیس وچ تھلے ریتا پیا ہوا ہے۔ انشاءاللہ کوشش کرساں کہ تساں کی کمپلیٹ اس نا پروسیس دساں اج نے ولاگ وچ کہ کس طرح جناب اس نے اپر اسفالٹ نی کٹنگ مکمل ہونی ہے، اس تو بعد کس طرح اس نی اسفالٹ جیہڑی ہے نا، او پوری لیئرز جیہڑی ہے نا، انہاں کی چاسن، اور پھر اس تو بعد پھر جیہڑا بیس ہے نا، اس نے اپروں ریتا وغیرہ جیہڑا ہے نا، او وی صاف کرنے پے، اور پھر جیہڑی کنکریٹ ہے نا، اس نی کٹنگ واسطے پھر ڈرلنگ یوز ہونی ہے۔ رٹھوعہ ہریام برج نی ٹاپ نا تساں تکن لگے ہو اس ویلے ویو، اور تساں کی پتہ کہ رٹھوعہ ہریام برج نا کم جیہڑا وا کنٹینیو سی، اور گزشتہ کچھ دناں چ جیہڑا نا تھوڑی ڈسٹربنس ہوئی، اور او ڈسٹربنس اجے وی کنٹینیو ہے۔ کل نے ولاگ وچ میں تساں کی دسی سی ساری صورتحال کہ بہت زیادہ اجے وی بندے آئی رہے نے اور بڑا عجیب جا کچھ بندیاں نا بیہیویئر ہونا وے، اور انہاں کی نہیں پتہ کہ اس نا کم جیہڑا وے او اجے ٹکیا وے۔ اور ایکسپینشن جوائنٹس ہیں، جس طرح کہ تساں کی پتہ ہے کہ ٹوٹل 65 ایکسپینشن جوائنٹس ہیں۔ کل ایک کمنٹس وی آیا سی، تے اے جس لے جوائنٹس مکمل ہوئی جاسن، اس تو بعد پھر بیرنگ پیڈ اس نے چینج ہوسن، اور پھر اس تو بعد انشاءاللہ بہت جلد روڈز نا کم جیہڑا او وی کنٹینیو ہوسی۔ بیس آلی سائیڈ نا تساں ویو تکن لگے ہو، ادھروں فولڈنگ جیہڑی ہے نا، او وی لان لگے نے ادھر بیس آلی سائیڈ پر، بالکل مڈل وچ۔ اور اس نے سامنے جناب ایکسپینشن جوائنٹس ہے، اور ٹینکیاں جتنیاں وی ہیں نا، او انہاں نی رکھنے واسطے بیس جیہڑی ہے نا، او بنان لگے نے، کیونکہ تساں کی پتہ کہ گزشتہ دناں سارا سامان اتھوں چائی کھڑیا سی کیمپ وچ، اور دوبارہ ہن نویں سرے تو فٹنگ ہوئی رہی ہے۔ اور پانی جیہڑا ظاہری گل ہے، تساں کی اتھا بہت زیادہ ضرورت ہونی ہے، اس وجہ تو اس نا جیہڑا نا او سٹرکچر تیار ہوئی رہیا ہے۔ اور ہن جناب تساں تکن لگے ہو کہ جیہڑا اس نا اسفالٹ نی کٹنگ ہے نا، اس نا تکو لیئرز جیہڑیاں نا، او کس طرح کڈن لگے ہوئے نے۔ پورا سلیب بننا جیہڑے، او چائی کے تے سائیڈ اپر رکھنے نے۔ تکن لگے ہو کس طرح اس نے اندر کٹ لگے ہوئے نے۔ بالکل جس طرح فٹ پاتھ سلیب بننا، اس طرح تکو اس نی جیہڑی اسفالٹ ہے نا، او چان ہون لگی ہوئی ہے۔ اور اس تو بعد پھر اس نی بیس جیہڑی ہے نا، اس نے اندر ڈرلنگ کرسن، کیونکہ اس نی بیس وی پتہ نا، گڈیاں چلانے تے کنکریٹ پائی سی ٹیمپریری، اور اس کنکریٹ نے پھر تھلے جیہڑا نا، او ریتا پیا ہویا ہے۔ پھر جیہڑا نا ایکسپینشن ہے، جیہڑا جوائنٹ ہے، بالکل کلیئر ہوئی جانا وے۔ اچھا، ہن اگے جلنے آں، تساں کی پارلا جیہڑا ایکسپینشن جوائنٹ ہے نا، اس نی صورتحال دسنے آں کہ اس سائیڈ اپر اس ویلے کیا کم ہے، کیونکہ او ایکسپینشن جوائنٹ جیہڑا نا، اس نی کٹنگ مکمل ہوئی ہوئی ہے اور اس نا صفائی نا جیہڑا پروسیس ہے نا، او کنٹینیو ہے۔ اے تکو جناب، ہن اس نا جیہڑا اگلا ایکسپینشن جوائنٹ ہے نا، اے اس نی صورتحال تکن لگے ہوئے ہو۔ ہاف جیہڑا ہے او کٹنگ کری چھوڑی ہے، اور ہاف جیہڑا نا اس کی ہن ریڈی کری رہے نے۔ اے تکن لگے ہو کہ اس نی ڈرلنگ کری کے نا، اس نے اندروں کنکریٹ جیہڑی ہے نا، او ساری کڈی چھوڑی ہے۔ جس طرح میں سے ہن تساں تکیا نا، اس نے اندر اجے کنکریٹ پئی ہوئی ہے، اس نی کنکریٹ کڈی چھوڑی ہے، اور ہن اس نے اندروں ریتا جیہڑا نا، او کڈن لگے ہوئے۔ اور ہن اس طرح سارا ریتا کڈی کے مڑی کے اس نے اندر پانی لائی کے واش کرسن۔ رٹھوعہ ہریام برج نی اج نی تازہ ترین اپڈیٹ تساں نال شیئر کری رہیا۔ ٹاپ اپر ایکسپینشن جوائنٹس نا کم کنٹینیو ہے، اور موسم جس طرح کہ تساں کی پتہ کہ اج ابر آلود ہویا ہوا ہے، اور ہلکی پھلکی جیہڑی ہے نا بوندا باندی، او وی سٹارٹ ہے۔ پانی جیہڑا ہے او وی جناب اپنے عروج اپر ہے۔ جس طرح کہ تساں کی پتہ کہ ہن پانی نا اس ویلے تے ہاف تو زیادہ ڈیم ہویا ہونا سی، لیکن اس دفعہ پانی زیادہ ایگزٹ کری رہے ہیں۔ منگلا ڈیم وچ بہت گھٹ پانی جیہڑا نا سٹور کری رہے ہیں۔ اس سائیڈ موسم صاف ہے، لیکن جیہڑی جڑی کس آلی سائیڈ ہے نا، ادھر بہت زیادہ نھیری پئی ہوئی ہے، اور لگنا ہے کہ ادھروں اج بارش ایسی۔ اے سامنے پرانا میرپور وی تساں کی نظر آئی رہیا ہے، مندر وی بالکل ڈوبنے آلا، اور دربار ہے نا جیہڑی میراں میر نی، او وی جناب بالکل پانی نے اندر آئی گئی ہے۔ فائنلی جناب، ہن تساں تکن لگے ہو کہ اس نے اپروں جیہڑا لیئرز سی نا، او ساریاں چائی چھوڑیاں ہن، اور ہن اس جگہ پر کٹنگ نا پروسیس جیہڑا نا، او کنٹینیو ہوئی گیا ہوا ہے بالکل، کیونکہ اس نے بیس وچ کنکریٹ پئی ہوئی ہے۔ جتنے وی ایکسپینشن جوائنٹ سن نا جیہڑے، اس نی بیس پہلے تیار کیتی سی، اور پھر مڑی کے اس نے اپر ریت پائی کے نا، پھر اپر دوبارہ کنکریٹ پائی سی گڈیاں چلانے سا، اور اس نے اپر اسفالٹ ہوئی ہے۔ اور ہن کٹنگ تکی اساں کس طرح ہوئی ہے، پھر مڑی کے اس نی کٹنگ نے اپروں لیئرز چاڑھنے، پھر مڑی کے ہن اس نی کٹنگ کری کے نا ڈرلنگ نال اس نی ساری جیہڑی ہے نا کنکریٹ ہے باہر سٹسن، اور پھر اس نا ریتا جیہڑا نا، جس طرح کہ تساں میں سے دوسرا ایکسپینشن جوائنٹ تکیا ہوا ہے، اس کی بالکل صاف کری کے مڑی کے پانی ماری کے اس کی بالکل واش کرنے، اور پھر جناب اس نے اپر ایکسپینشن جوائنٹ نی فٹنگ ہونی ہے۔ اے ساری صورتحال جناب تساں تکی ہے۔ اج نی تازہ ترین اپڈیٹ رٹھوعہ ہریام برج نی تساں کی کمپلیٹ اتھا نی ڈیٹیل دسی ہے، کس طرح اے سارا پروسیس ہوئی رہیا ہے اور کس طرح اے سارا انشاءاللہ فائنل ہوسی۔ جس طرح کہ تساں دسیا سی نا کہ ہاف جیہڑا نا ہن تیار کرن لگے نے، ہاف تو بعد پھر مڑی کے اس کی او جس لے ڈرائی ہوئی جانا، پھر اس نا اگلا حصہ کنیکٹ کرسن، یعنی کہ پورا پورا ایکسپینشن جوائنٹس نہیں لان لگے ہوئے، بلکہ ہاف ہاف لائی رہے ہیں تاکہ اس نی مضبوطی جیڑی ہے نا، او ہور زیادہ ودھی جاوے۔ کیسی لگی اے تساں کی اج نی تازہ ترین اپڈیٹ؟ تساں سارے نے پیار محبت نا، تساں نی سپورٹ نا میں شکریہ ادا کرنا وا۔ اور ماڑی کوشش ہو رہی ہے کہ ادھر، تساں کی پتہ ہی ہے نا کہ اپلوڈنگ نا کتنا بڑا ایشو ہے۔ بڑے دوروں جائی کے تے ولاگ جیڑا نا اپلوڈ کری نا، اور ماڑی کوشش ہے کہ شارٹ تو شارٹ ولاگ ہوئے تاکہ جلدی جیڑا نا اپلوڈ ہوئی جاوے، کیونکہ بڑا ولاگ ہے جیڑا نا مشکل ہوئی جانا۔ تے ہن مکی اجازت دیو، انشاءاللہ دوبارہ ملاقات ہوسی۔ اللہ سوہنے نے حوالے۔